نسيبي ናይ መጀመርታ ኣብ ሃገርና ብቋንቋ ዓፋር ዝተሰርሐት ፊልም እያ ኣብ ሃገርና ጥራይ ዘይኮነስ ኣብ ቋንቋ ዓፋር ዝዝረበን ጎረባብቲ ሃገራት እውን እቲ ፊልም ዘብል ዓበይቲ ረዋሒታት ብምምላእ ዝተሰርሐት ፋልሜት ፊልም እያ እዛ ስነ-ጥበባዊ ዓቕሚ እቲ ብሄር ንምምዕባል ዓቢ ባብ ከፊታ ዘላ ኣብ ሓቀኛ ዛንታ ብሄር ዓፋር ዝተመርኮሰት ፊልም ቅድሚ 20 ዓመት ዝተጻሕፈት ዛንታ እያ ደራሲ ኣባል ቀዳማይ ዙርያ ኮይኑ ኣብ 1997 ብምኽንያት ስራሕ ኣብ ገልዓሎ ኣብ ዝነበረሉ ግዜ ጎድኒ ወተሃደራዊ ንጥፈታቱ ኣብ ጋዜጣ ዝሕተሙ ዝተፈላለዩ ጽሑፋት እውን የዳሉ ነበረ ንጽሑፋቱ ዝኾውን መጽናዕቲ እናካየደ እምበኣር ኣብ መንጎ ቀቢላታት ብሄር ዓፋር ሓደ ዝምስጦ ዛንታ ዝረኸበ እኹል መጽናዕቲ ብምግባር ድማ ጸሓፈ ሓንቲ ዛንታ ረክብ ማለት ሓቀኛ ዛንታ ታሓቀኛ ዛንታ መንጎ ክልተ ቀቢላታት በሐንሳብ እንዳነበሩሲ ዘይ መርዓው ሕጂ ሁሉ ጊዜ ባህሊ ናቱ ጽቡቕ ነገር ኣሎ ኣብቲ ኣብ ብሄር ዓፋር ብዙሕ ጽቡቕ ባህሊ ኣሎ ምስ ባህሪ ምስ ካልኦት ዝተኣሳሰሩ ብዙሕ ነገራት እዩ ዘሎ ገለ ባህሊ ግን ባህሊ ዘይኮነስ ልምዲ ኮይኑ ንድሕሪ ዝጎተካ ነገራት እውን ኣሎ ሕጂ እዚ ከምኡሳ ኣብኡ ከም ኣብነት ተወሲዱ እምበር ኣብ ብዙሕ ኩነታት ኣብ ዝተጓዓዝኩሉ እዋን ምስ ዝተፈላለዩ ሕብረተሰባት ትረኽቦ ነገር እዩ ዘይጠቅም ነገር ብዘይጠቅም ንእሽተይ ነገር ሲ ካብ ዝምድናታት ተፈላለዩካ ትነብር ማለት እዩ ሕጂ ታዛንታ ክልተ ደይዋሰቡ ግን ብሓንሳብ ዝነብሩ ቀቢላታት ስለምንታይ ለምስሓተትኳ ዘይከውን ነገር ኮይኑ ከምዚ ቀደም ከምዚ ገይሮምና ነይሮም እዩ ዝብል السنيتا متسني حدنت نايتي هيوتون يزرقي متى ولا لس بروح كوني كخيزلو كابزبل شو صحيفه بتقرني صحيفه تستحفظ زانتا أبت بهر زركب زانتا توكل بمنبارا درس ولا قاب تقرنيان تتصحفا كم فيلم جن بوانكو عفار كتسرح كم زلوا والسنة نعبي تعدي نايت بهر بموكاس زاد لما صنعتي مستقبل لادما تسرح ترجعت جيجن بوانكو عفار كسرحت هنا دكتي بهر وانكو مفلتو بهلو مفلتو بزرزر جيجاتات كيف زحنا أنا درست على له تيشير هي ممبر كومو تصحف سبات كركبني من مالتي جسارين لا غبركم محمد ادريس بحال مكر غازيتኛ ላይ ብሄር ዓፋር ኣብ ሚኒስትር ዜና ንሱ مسألልኮት ቅድም በልታዛንታ አረጋግጽ አይሉ ንሱ ነታዛንታ አረጋግጹ ሐቀኛ መሆና ኮሞ ሆንዶሎ ትሽግር ምስተረደ ነቲያ ትግርኛ ዝነበረት ናብ ብሄር ዓፋር أريموا مالتي بالحرزي كسرح نيروا مسر ترعمت كالوتون أرينا يوم تبو إلهم قال عبيت عديون حسابات وسيدنا مالتي مسبسلنا إذا سرح زي أخمان سرح له إلناتي ناب ينان فيديو برودكشن مسيوناس تومكروتاتنا يسرح سلازلنا إذا سرح زي آسي بفوليك سرح ولا تولى داري تكون تخيلها نبكال نب أفريقيا نبكال السينما دحري يونيفرسال تسرح تتعافي ناس كسرح للناس بالرغيت من سلوز نبرو مصوهنا سرحة تجدينا نسيبي وقع نسيبك يا معم ما حي انت فدمك كان عسينا يسيب فدنون قيدك صار محاول كراعته كتاو كاي ماريا ثم انت اتي نسيبي كرايته فرحرنا بقانق عفار مترجمن اتا صحفتي ياو تخونلو استفلاليو بايتا متطحن مرصات واسات صعبه انت خونه تواساتي تزاربتي بهر عفار كخونو سلازنبارم
ኣብቲ ብሄር ምስ ነጥበብ ድሓን ዝኾነ ሌላ ዘለዎም ሰባት ክረኽቡ ነበሮም እንተኾነ ሰራሕቲ ፊልም ኣብ ዞባ ማእከል ስለ ዝቕመጡ ናብ ዞባ ደቡባዊ ቀይሕ ባሕሪ ኸይድካ ብቕዓት ዘለዎም ሰባት ምምራፅ ካልእ ብድሆ ኾኖም ነንሕድሕዶም ብምምያጥ ድማ ኣብ ሓደ መደምደምታ በፅሑ ኩሎም ብሄራት ኣብ ኣስመራ ኣብ ዝካየድ ሃገራዊ ፌስቲቫል ባህላዊ ምርኢት ንኸቕርቡ ስለ ዝተኣኻኸቡ ነቶም ካብ ደቡባዊ ቀይሕ ባሕሪ ዝመፁ ተወላዶ ብሄር ዓፋር ክትፅበዩ ወሰኑ ከም ትፅቢቶም ድማ ስነ-ጥበበኛታት ናይቲ ብሄር ኣብቲ ፌስቲቫል ረኸብዎም ዘድልዮም ጠባያት ብምልላይ ከዓ መረፃ ተዋሳእቲ ካየዱ መንከ ኣብ ክንዳና ኮይኑ ከለማምዶም ክእልካስ ዳይሬክት ገብረልና ክእልካ ኣለሊና ካብኣቶም እታ ድርሰት ሂብናዮም ማለት እዩ ሂብና ንኽልተ ሰለስተ ወርሒ ክንመፅኦም ምዃና ክስታጌርናዮ ማለት እዩ ብኣጌርና ሽዑ እዚኦም ሳብናዮም ሰረዳዕናዮም እቶም ተዋሳእቲ ሒዞም ከይዶም እታ ድርሰት ከዓ ህያው ንኽትከውን ጌርና ማለት እዩ ካውኮ فلولك تمام عبد الله وقتي انا عبد الله ما حي عبد الله وهاي كوكي ابراهيم الحكتنين ما له عبد الله كما لو كاي بودا فلان حكتنين ما حي يجي داني متياب اختنين وقدام مكي منكو حمت مرغم من حميكو كي من عم عبد الله يا ዝተመረፁ ተዋሳእቲ ዋላ እኳ ኣብ ናይ መድረኽ ድራማታት ይነጥፉ እንተነበሩ ናይ ፊልም ምውሳእ ተመክሮ ግን ኣይነበሮምን ስለዚ ሰራሕቲ ፊልም ኣቐዲሞም ስልጠና ክህብዎም እኳ እንተሓሰቡ ኩነታት ግን ኣይፍቀደን ደቡባዊ ቀይሕ ባሕሪ ኸይድካ ወይ እውን እናተመላለስካ ከተለማምዶም እውን ዘይከኣል ኮኖም ስለዚ ኣብቲ ዓውዲ ፅቡቕ ኣፍልጦ ዘለዎ ብቋንቋ እውን ክረዳዶም ዝኽእል ሰብ ብምምራፅ ንኸለማምዶም ሓላፍነት ወሰደ ድሕሪ ዝተወሰነ ኣዋርሕ እምበኣር ፊልም ነሲቢ ንኽሰርሑ ዘድልዮም መሳርሒታት ጠራኒፎም ናብ ደቡባዊ ቀይሕ ባሕሪ እዮም ኣምሪሖም ተዋሳእቲ እውን ዘድልዮም ልምምድ ኣጻፊፎም እዮም ጸኒሖሞም ኣዝዩ ልዑል ህርፋን ስለ ዝነበሮም ድማ ነዛ ፊልም ብልዑል ወንን ተገዳስነትን እዮም ሰሪሖማ ኣብ ቋንቋን ካልእን ጌጋ ንኸይጋጥም ድማ ዓበይቲ ዓዲ እናተወከሱ ብልዑል ጥንቃቐ ሰሪሖማ ካስ ሒዝና ምስኮርና እውን ገሎም ጠባት ኣብዚ ህብናዮም ከይሎም ግን ገለ ከዓ ኣብኡ ተቐይሮም ጸኒሖምና ናይ ስድራ ምፍቃድ ዛዕቢ እውን እተን ደቂ ኣንስትዮ ሓድሽይቲ ነገር ፊልም ክብድብል ገለ ብፍላይ እታ ቀንዲ ኣክተር መሪፅና ነበርና ኣብኡ ዝተመርፀት ኣብኡ መሪፆም ስድራ ኣፍቂዶም ዝቐየርዋ ፊት ከዓ ገይራ ማለት እዩ ኣብኡ ምስከርናውን ዝቐያየርናዮም ጠባያት ነይሮም ምስቲ ግዜ ክንተዓፃፀፍ ሕጂ ሳቶም እቲ ፊልም ምስራሕ ብዙሕ ኣይርድእዎን እዮም ነይሮም ልክዕ ከምዚ ናይ መድረኽ ድራማ እዮም ተለማሚሎም ፀኒሖምና ግን ኣብ ሓፂር እዋን ናብ ፊልም ክንቅይሮም ከለና ናይ ብሓቂ ምፉዓት እዮም ፊልም ክከታተሉ እዮም ይርኦም ጌርሳ ከፊልም ድማ ፈኒት ኣግለይ ካዳምት ያሚል ኩስገማይ ክኒ ካይስኩ ቅድሚ ሕጂ ዓሚቕ ተመክሮ ኣብ ስነ ጥበብ ኣይነበረንን ኣብ ንኣሽቱ ናይ ቤት ትምህርትታት ድራማ እንተዘይኮይኑ ድማ ኣብ ዓቢ ፊልም ተሳቲፈ ይፈልጥን ክሰርሕ ዝብል ሓሳብ እውን ኣይነበረንን ኣብ ተግባር ምስ ወዓለ ግን ኣብዛ ፊልም ምስ ተሳተፍኩ ኣዝዩ ጽቡቕ ተመክሮ ኮይነኒ ፈኒት ዓብ ተመክሮ ናይ ስነ ጥበብ የብለይን ኣብ ናይ ቤት ትምህርቲ ስነ ጥበባዊ ንጥፈታት ግን ሳተፍ ነይረ ፊልም ክሰርሕ ኢላ ሓሲበ ይፈልጥኒ ነዚ ገጸ ባህሪ ዝሒዝካ ኣብዛ ፊልም ክሰርሕ ኢኻ ምስ በሉን ድማ ከመይ ገይረ ክሰርሖ ወይ ብኸመይ ክጅምሮ ኢለ ከቢዱኒ ነይሩ ነቲ ምስራሕ ፊልም ምስ ጀመርናዮ ግን ከምቲ ዝተሰከፍኮ ከቢድ ኣይነበረን ሰኒ ሂወዶሬ ወኻይ መና ለከለም ክተንካይ መሓኽተንካይ መንነህ ብሕቲ ወይታ መኽተንካይ ዛ ሚኒስትር ዜና ዋና ኣፍራይ ባህላዊ ጉዳያት ህግደፍ ኣፍራይ ዮናን ፕሮዳክሽን ኣቅራቢ ዘርሰናይ ተስፋይ ድማ ከም ደራስን ዳይሬክተርን ኮይኖም ዝሰርሕዋ ፊልም ብዙሕ ብድሆታት እኳ እንተነበራ ዛዕጉላ ስራሕ ከም ዘቕረቡ እዮም ዝገልጹ ኣብ ፊልም ነሲቢ ካብቲ ኣቐዲሞም ዝሰርሕዎ ፊልምታት ፍልይ ዘብል ብዙሕ ነገር ከም ዝነበረ እዮም ኣብዛ ስራሕ ዝተሳተፉ ስነ ጥበበኛታት ዝዛረቡ ንኣብነት ካብቲ ቅድሚ ሕጂ ዝገብርዎ ዝነበሩ ስራሓት ነቲ ዛንታ ዝውክል ቦታ ንምውሳን ኣብቲ ቦታ ስራሕ ኣቐዲሞም ብምኻድዮም መጽናዕቲ ዘካይዱ ነይሮም
ኣብዛ ስራሕ እዚኣ ግን ርሕቅ ቦታ ባጀት ወዘተ ከምቲ ዝደለ ከተዓጻጽፎም ስለ ዘይከኣለ ኣብቲ ቦታ ዝርከቡ ኣብቲ ዓውዲ ዝሓሸ ተመክሮ ዘለዎም ሰባት ብምምራጽዮም ነቲ መጽናዕቲ ካይዶሞ ብናይ ቴሌፎን ርክባት ሓሳብ እናተለዋወጡ ድማ መበገስ ሓሳብ ገበሩ ካብኡ ተበጊሶም ከዓ የድልየናዩ ዝብልዎ መሳርሒታትን ዓቕሚ ሰብን ሒዞም ወረዱ እንተኾነ ክውንነትን ግምታቶምን ግን በበይኑ ኮይኑ ጸንሐ ድሓር ኣብቲ ቦታ ምስ በጻሕና ትኹነት ካልዩ ኮይኑ ሓደ ናይ ንፋስ ጸገማት ነሩቲ ክንጽለሉ ኢልና ዝወሰናዮ ቦታ ምክንያቱ እዛ ፊልም እዚኣ ከምቲ ዝገበርናዮ መጽናዕቲ ንመጀመርታ ግዜ ትስራሕ ስጋብ ዝሓለወት ኣብቲ ሰንተር ናይ ብሔረ ዓፋር ሰንተር ከዓ ክትስራሕ ኣለዋ ስለ ዝተወሰነ ኣብ ረሓይታ ክንሰርሓ ኢና ወሲና ድሓር ግን እቲ ቦታ ምስ ረኣናዮ ኩሉ እቲ ነቲ ስክሪፕት ከንፀባርቐልካሲ ከቢድ ኮይኑ እቲ ኣቀማምጣ ናይ ገዝኡ ርሕቀት ናይ ገምገም ባሕሪ ካብቲ ገዛ ሳውንድ ብጣዕሚ ብርቱዕ ንፋስ ምክንያቱ ናይ ኢንዲያን ኦሽን ንፋስ ብምሉ እዩ እቲ ዝመጽእ ሕጂ ብዓቕምና እውን ኣጽኒዕና ኢልና ኢና ኸይድና ሽዑስ ዝሓሸ ንፋስ ኢልና ኢና ኸይድና ግን እቲ ዝጸናሐና ናይ ንፋስ ኩነታት ግን كسرح يكالن أبزفت قدامي مالتي بدعمي أب كستاتينا مس دايركتور زرسناي كمين تكبرنا حيش نملسدو أبكالبوتها نفتن جيجن أو نحن خابز حزنا زخدنا هنت مكينا حزنا خدنا أو بمحدار زتوها نخلت مكينا أبتوانتون قال ناي كتابة سرح لنا برمتي مكينا وفحيل يرو تساقي ما ممتن كلت مكيناون هيبو مناقله جي كل نجار كادي فكر كوينو انتي تبلي ايونتي على جمتن كنيكا هاييينو مديدالتا سوغيت كي سوغينا مكيدو فنات قدام اساكوتلي ابالكاكي توركا انوكتنيين سوغيت نمول ابنايتو اوربيين توكل مسكاداكي ليدالي كود كوهابي كاك اييين كا ابي ليدكن تاغا اوغوليين سوغيتنم ابيه يانكود ريهمكتن عدعري ايبوليوك هيتاغين هاي ان الكدان كايعيني كوننتن تدالي ملوز موصو كنتاتن ببينو زخونم سرحت زافيلم زنبرون ناي باجت موقعزيا الكتريكن كالي عطرتاتن بمفتاح كمي غيرون بول سرح يقربون موسان داغماي تزاتيو مصعت دما اكايدو دمصي كل غزي ناتو بحر لو ابقتري ناتو بحر لو أبليت خانات بحر اللو جي مقدم زا ساوند نصريا تباحلو درجة 4 ساعة 7 شوعات مشت أنفت نايت نفاسنا بيو تعينت أمبيانس اللو تي سيتينج تعينت كون اللو كانوا توساخي ناتهم سوم زد قبلو اللو نتي موتور سايكل اللو نعزز قبلو كبورتا نجار اللو بو خميجي جيرنا شفينا نتي مسرتها دمص خاخي تنكفى نفاس تعبسلنا اكستاي سنانينا مالتيو كلايكاتي حزنا زخدنا ناي ساوند ايكيبمنتون بملو بروفيشنال نيرو ابترسي نحن عامي تي عام نايتي اقحتون بتعمي وحجيزنا اوكي ناي ساوند وسينا بخمس كيدينا مستخنتات دخيد ساوند وسينا سئلغا اني تي تمبريتشر نايتي خبابي اي حجزنان كلايكاني تي طاقه نجر كا شجر كوينو وانتاي جبر تباهيلو قال حسابات مزيو مفلات نسالو اب استوديو خينا ناي كلر سرح تباهيلو فلات كم تسال كوينو مالتيو مخنياتو تي فيزيبيليتي نايتي طاقاس كسرحنا اي كالن بفلات كنسلو تجديدنا مالتيو سلازي ناي سئلن زمصن كوناتات توسينو بو خون
نسيب نختصرح تقماطو تخبابون زي نعقبركتو جيروميوم بز دما ኣብ مسرح فيلم نسيب تساتفو كلهم أبالات كيمسكنوهم كحلفو أيدليون حجيزي ماكينة قاطامي مستسورتنا باليسترا ابتعد زنبرت مومونات بحال بز قاطامو خمسكنا خيلينا توم كلهم ابوز نبرو منسيات وديبا موتور سايكل يوم تخبابي خم بحالي موتور سايكل يدنك أساس موتور سايكل مدي بحالنا قاطامو هنا كله خبز قزاز تمالعنا يوسف كاني وفيو كومو تمكرو ولا أي حلو نزول مزوس نخيط ندالك أيو تخيط بموتو نداخلنا سؤالو نيرنا درجة دوزح سئلس دوزح كمان ديكونه بملو سئلي موتو نداخلنا هنا سئلنا يو توم من ساعات نفعات يوم جن أنا هم تمكرو عبيو فيلم نسيبي أب عبيت عدنا يتبهرون صبوا أدناقط كم زترفت يوم أب تسرح استساتفوا أبالات يعليلو منا أب قنقان زانتان زغونا جيغان غيقات امتوهيلو دما تا فيلم أب استودأتلو كنمن بملؤ بملؤ تتصافي فامزرقحا توم عبيت عد خمزر إيوات تقبرا أفت إيديتين كاني تقوانقو أيو كاندي زشجر نبار مالتيو قوانقو حجي توم تواسعات مجمرتا ولا بعلقا كومنسنس حاويسكاست قوريخا كومتات ناغوركم مجمرتا ايتمس غوركو توم سبات أوزلو تحاورخا محمد علوون أغلقو مسكون دلسب نار أخو أغلقو سرح كلقو محمد بعل إبراهيم قعسي مالتي بصاخو في المشابقونها جي إديت ناغوركو أريم نيرا مالتي تمشت دحر سئلم سودانا مالتي الو حجي إديتينج كل خصي أفت مجمرتا توتا كينا رحق مستنبارو كينا مسأل مستودأت مالتي تملسنا كنلس كنا ترانشين تللي قال مالتي أب دوي ناسي زخنا نقرس لنا بحر نسد قال توهينا شو كنوصل مصورنا أقعد أميت مرعى مستباجت نورو أي حجزة كاني مرعى ملوقت قبر كمز تعدد صفنا مالتي واحد نسبة لت مرعى أو جناننا قال خمان أو أقعد أمي مرعت نيرو تجازاسي زسرح والحنتي ناطو من مرعت زسرحوا نيرو مسرح نحنا قلنا والحنتي زسرح يعني برنات أقعد أمي مرعى مرعت نسني حماو جزات السريحة سنيحتنا أبغى قلنا وش أتينا سلطات وسيلنا مالتيو أمو داتا إذا نمجمر تجزيب أو عفارس تسرحت فيلم أم عبايس نتوباو عقم تبهر أزيو عبا أستواج أو ترخيبوا خمزو لو يدراس دايركترن زا فيلمي عليلنا أبجزي بأسي دلو من عركيف أزيو هبتان بهلي زلو هبتان بهلو كم كلها أنا تاوي كسعب جيبلوها الله هجيت سنة طبعا مهمة مفوستايز حق زكا هجيب زحت سنة طبعا درست فريم الله كسحفوز دليو مسلسل فيلم صارحوز دليو كدرسوز دليو بزا فيلم زياسي مسمتت كهون كم زخل ترجم نقبل زكروتس دروه تصحف جميرهم رقم خاب تليفون كل جزء ترهبهم مستمز من كتم أكلات كانوا بروجكتات كسرحون دفي يتفطروا كانوا محضر زواج أمريكا نايبالي سبورت حرافيت نايتي زواج أمريكا إذا سرح زي كقصل كم دقبا لأنا عبد مرال هيبنا خمدلو زبل فيدباكنا رحبنا